بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوں کیسکو ءِ سی ای او یوسف شاہ ءَ گند ءُ نند کتگ۔ کیسکو ءِ سی ای او ءَ لین ءِ جیڑہ ءِ گیش ءُ گیوار کنگ ءِ واستہ زرتگیں گامگیجانی بابت ءَ بریفنگ داتگ۔ اے درگت ءَ بلوچستان ءِ دور ءُ دراجیں دمگاں لین ءِ پجارینگ ءِ بابت ءَ گپ ءُ تران بوتگ۔ بلوچستان ءِ سروزیر ءَ کشت ءُ کشار ءِ ٹیوب ویلاں سولر سسٹم ءَ منتقل کنگ ءِ بابت ءَ کڈنی داتگ۔ گوادر ءَ ہاس ایدھی کونسل ءِ چیردستی ءَ برجاہیں کتابانی مراگاہ آسر بوتگ۔ 4 روچ ءَ برجاہیں کتابانی مراگاہ ءَ 28 لکھ کلدار ءَ گیش کتاب بہا بوتگ۔ چہ ایشی ءَ ہمے پدر بیت گوادر ءَ ہوار مکران ءِ مردماں گوں وانگ ءُ زانگ ءُ کتاباں مہر ءُ محبتے است۔ گوادر زبان ءُ لبزانک ءِ سرڈگار زانگ بیت۔ جعفر آباد ءَ معیاری کار ءُ کرپشن ءِ ہلاسی وابے جوڑ بوتگ۔ ماڑی جوڑ کنوکیں محکمہ ماڑیانی جوڑ کنگ ءَ چم بند کتگ اَنت۔ چہ ایشی ءِ سبب ءَ راجی ہزانگ ءَ تاوان رسگ ءَ اِنت۔ سیاسی گلاں ردیں کار ءُ کرپشن ءِ ہلاپ ءَ زہرشانی ءِ جار جتگ۔ بلوچستان ہائی کورٹ ءَ پیکا ایکٹ ءِ ہلاپ دائر آئینی درخواست گوش داشتگ۔ جسٹس عبداللہ بلوچ، جسٹس نجم الدین مینگل ءَ ہوار بینچ ءَ درخواست گوش داشتگ۔ درخواست بی او جی، بلوچستان بار کونسل ءُ انسانی حقوق کمیشن ءَ دائر کتگ۔ عدالت عالیہ ءَ آئینی درخواست گوش دارگ ءِ واستہ منظور کتگ۔ بنجاہی وزیر تجارت جام کمال ءَ گوشتگ کہ گوستگیں یک سال ءِ نیام ءَ جیڑہاں ابید انڈسٹریز ءِ گروتھ حوصلہ افزا اِنت۔ حکومتی کوشستاں چہ شرح سود ءَ کمی ءُ معاشی مھکمی اتکگ۔ بنجاہی وزیر ءَ پرائیویٹ سیکٹر ءَ آسراتی فراہم کنگ ءِ ہم جار جتگ۔ کراچی یونیورسٹی ءَ agriculture and agri business management department ءِ چیردستی ءَ 3 روچی کشت ءُ کشاری فیسٹیولے دارگ بوتگ۔ فیسٹیول پل ءُ کشارانی ردوم، نوکیں وڑ ءُ پیمانی تجربہ کنگ بوتگ۔ فیسٹیول تومانی اسٹال جنگ بوتگ۔ فیسٹیول ءَ ٹماٹر، بٹاک، مرچ ءُ ایدگہ کشارانی چارگ ءِ واستہ ہزارانی کچ ءَ مردم فیسٹیول ءَ اتکگ اَنت۔ جیکب آباد ءَ برجم بوتگیں سندھ ہارس اینڈ کیٹل شو میلہ آسر بوتگ۔ میلہ شاہ عبداللطیف فٹبال اسٹیڈیم ءَ بوتگ۔ ایشی ءِ تہا سرکاری ءُ پرائیویٹ ادارہانی اسٹالاں مہلوک ءِ دلگوشی وتی نیمگ ءَ گور کتگ۔ میلہ ءِ گڈسر ءَ درگاہ مہر شاہ ءِ اسپانی ریس کنائینگ بوتگ۔ نواب شاہ ءَ ایشیا ءِ مستریں واٹر پلانٹ ءِ موجودگی ءَ ابید لکاں مردم ساپیں ورگی آپ ءَ زبہر اَنت۔ مہلوک ورگی آپ ءِ واستہ در پہ در اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ آپ ءِ واستہ ما تنگ ایں، سیالداریں ادارہ ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ اَنت۔ سیون شریف ءَ حضرت لال شہباز قلندر ءِ سالانہ 773می عرس مبارک بندات بوتگ۔ لکھانی حساب ءَ زیارتی ءُ قلندر ءِ عاشق سیون شریف ءَ سر بوتگ اَنت۔ اے درگت ءَ سیکیورٹی ءِ ترندیں گامگیج زورگ بوتگ اَنت۔ شہداد کوٹ شہر ءِ نیام ءَ تپنگ ءِ زور ءَ دو ڈونگاں سراپہ بازار ءَ لٹ پل کتگ۔ شہر ءِ نامداریں مردم کامران بروہی ءِ دکان ءَ 10 لکھ کلدار ءِ سلاہ لٹ پل کتگ اَنت۔ ویل ءَ پد ڈونگ جستگ اَنت، پولیس انتظامیہ دور ءَ داں گندگ نہ بوتگ۔ پیسریگیں مزن وزیر ءُ مسلم لیگ نون ءِ سروک نواز شریف ءَ گوشتگ، گوستیں حکومت ءَ تبدیلی ءِ جاہ ءَ گران نیادی ءُ تباہی آورتگ۔ مسلم لیگ نون ءِ سروک نواز شریف ءُ سر وزیر پنجاب مریم نواز ءَ چہ پنجاب اسمبلی ءِ باسک ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ ساہیوال، کانیوال، ملتان، لودھران ءُ بہاول نگر ڈویژن ءَ گوں سیادی داروکیں باسک ہوار بوتگ اَنت۔ امیر جماعت اسلامی کراچی منم ظفر ءَ گوشتگ کہ کراچی شہر ءَ سرکار نامیں ہچ چیز نیست، آدینک ءِ روچ ءَ شہر ءَ زہرشانی کنیں۔ کراچی ءَ ہیوی ٹریفک ءِ ویلانی بابت ءَ پٹیشن دائر کتگ۔ ہیوی ٹریفک ءِ ویلاں ہر روچ گیشی بوان اِنت کہ شہر ءَ روڈ سیفٹی قانون ءِ سرا کار نہ بوگ اِنت۔ یک نیمگے ءَ اوور لوڈنگ اِنت، گڑا دومی نیمگ ءَ ناتجربہ کار ڈرائیور مزنیں گاڑی ءَ لنگ ءَ اَنت۔ لاہور ہائی کورٹ ءَ شہری ءِ ہوار جنگ ءِ کیس ءَ ملزمان نامزد کنگ ءِ درخواست ءِ سرا نبشتہی فرمان شنگ کتگ۔ عدالت عالیہ ءَ جسٹس محمد وحید خان ءَ شہری احمد فراد ءِ درخواست ءِ سرا نبشتہی فرمان نامہ شنگ کتگ۔ فیصلہ ءِ ردا حامد گس ءَ تھانہ فیصل ٹاؤن پولیس ءَ ملزماں نامزد کنگ ءِ کڈنی داتگ۔ حیدرآباد ءَ کمے روچ ساری ءَ بیران بئیوکیں نامداریں شاعر ءُ ادیب ڈاکٹر آکاش انصاری کیس ءَ اہم پیشرفت بوتگ۔ کیس ءِ تفتیشی افسر ءَ گوشتگ کہ ڈاکٹر آکاش انصاری ءِ زیر حراست چک لطیف آکاش ءَ وتی کماش ءِ کشگ ءِ اعتراف کتگ۔ ملزماں ڈاکٹر آکاش کشگ ءَ پد کمرہ ءَ آس جتگ۔ پولیس واکدار ءِ ردا ویل ءِ درائیں شواہد یکجاہ کنگ بوتگ اَنت۔ الیکشن کمیشن ءِ نیمگ ءَ چہ برجاہیں بیان ءِ ردا بلوچستان ءَ چہ سینیٹ ءِ ہالیگیں نشستاں سرا پولنگ 8 مارچ ءَ بیت۔ بی این پی مینگل ءِ محمد قاسم ءِ دستکشی ءِ سبب ءَ نشست ہالیگ بوتگ۔ بیان ءَ گوشگ بوتگ کہ کاغذات ءِ نامزدگی 18 ءَ داں 19 فروری ءَ جم بیت۔ کوئٹہ ءِ دمگ بروری کرانی چیک پوسٹ ءِ سرا ارش بوتگ۔ پولیس ءِ ردا کرانی چیک پوسٹ ءَ ناشناسیں مردماں چار دستی بمب چگل داتگ۔ کرانی چیک پوسٹ ءَ دستی بمب ارش ءَ ہچ وڑیں جانی تاوان نہ بوتگ۔ نائب مزن وزیر ءُ دری کارانی وزیر اسحاق ڈار نیویارک ءَ رستگ۔ دفتر خارجہ ءِ ربالکار ءِ ردا اقوام متحدہ ءَ پاکستان ءِ مستقل نمائندہ منیر اکرم، سفیر عاصم افتخار ءُ قونصل جنرل عامر اتوزئی ءَ نیویارک رسگ ءِ سرا دری کارانی وزیر اسحاق ڈار وش اتک کتگ۔